MenaPharm is an industry-leading pharmaceuticals company with a proud heritage of over half a century of experience in delivering cutting-edge technologies to produce the highest quality medicines. MenaPharm is breaking boundaries and challenging industry norms in the pursuit of excellence. To fulfill this purpose, a clear vision of future expansion has come to fruition through multiple alliances and partnerships with specialized companies around the world. We at MenaPharm established the first research community in Egypt and the Middle East. Our team is composed out of young, talented Egyptian scientists and European experts. Together, we develop high-quality and cost-effective genetically engineered drugs. MenaPharm's Egyptian biotech subsidiary has enabled the introduction of a portfolio of complex genetically engineered medicines which compete with large pharma products. Its German subsidiary, ProBiogen, is a global provider of intelligent proprietary technologies for the biotech industry at large. There is substantial evidence that a new age is dawning for Egypt to offer exceptional opportunities. And MenaPharm is perfectly positioned to ride into the future with life-saving and life-enhancing, innovative and yet affordable products. Striking the balance between innovative and affordable medicines is the mantra at the company's core, allowing MenaPharm to play an important social role by responding to the complex challenges of unmet medical needs of emerging countries. MenaPharm's desire to overcome these challenges helps the dreams of the next generation to be fulfilled. MenaPharm is an industry-leading pharmaceuticals company with a proud heritage of over half a century of experience in delivering cutting-edge technologies to produce the highest quality medicines. MenaPharm is breaking boundaries and challenging industry norms in the pursuit of excellence. To fulfill this purpose, a clear vision of future expansion has come to fruition
through multiple alliances and partnerships with specialized companies around the world. We at MENA Farm established the first research community in Egypt and the Middle East. Our team is composed out of young, talented Egyptian scientists and European experts. Together, we develop high-quality and cost-effective genetically engineered drugs. MENA Farm's Egyptian biotech subsidiary has enabled the introduction of a portfolio of complex genetically engineered medicines which compete with large pharma products. Its German subsidiary, ProBiogen, is a global provider of intelligent proprietary technologies for the biotech industry at large. There is substantial evidence that a new age is dawning for Egypt to offer exceptional opportunities, and MENA Farm is perfectly positioned to ride into the future with life-saving and life-enhancing innovative and yet affordable products. Striking the balance between innovative and affordable medicines is the mantra at the company's core, allowing MENA Farm to play an important social role by responding to the complex challenges of unmet medical needs of emerging countries. MENA Farm's desire to overcome these challenges helps the dreams of the next generation to be fulfilled. MENA Farm is an industry-leading pharmaceuticals company with a proud heritage of over half a century of experience in delivering cutting-edge technologies to produce the highest quality medicines. MENA Farm is breaking boundaries and challenging industry norms in the pursuit of excellence. To fulfill this purpose, a clear vision of future expansion has come to fruition through multiple alliances and partnerships with specialized companies around the world. We at MENA Farm established the first research community in Egypt and the Middle East. Our team is composed out of young, talented Egyptian scientists and European experts. Together, we develop high-quality and cost-effective genetically engineered drugs. MENA Farm's Egyptian biotech subsidiary
has enabled the introduction of a portfolio of complex genetically engineered medicines which compete with large pharma products. Its German subsidiary, ProBiogen, is a global provider of intelligent proprietary technologies for the biotech industry at large. There is substantial evidence that a new age is dawning for Egypt to offer exceptional opportunities, and MENA Pharm is perfectly positioned to ride into the future with life-saving and life-enhancing innovative and yet affordable products. Striking the balance between innovative and affordable medicines is the mantra at the company's core, allowing MENA Pharm to play an important social role by responding to the complex challenges of unmet medical needs of emerging countries. MENA Pharm's desire to overcome these challenges helps the dreams of the next generation to be fulfilled. مساء الخير عليكم جميعا. يا رب ان شاء الله نكون برزنتيشن بسيطه كده وجميله في موضوع كلنا يعني مهتمين بيه اللي هو الدايابيتك ماكيولار إديما. في الاول احب اشكر التيم اللي ورا الكاميرات، طبعا ده يعني مش عايز اقول لكم ده معركه، كنتش متوقع هذا الشيء، بس ما شاء الله يعني يعني تحضير رائع، تحضير رائع. احب اتكلم دلوقتي احنا على ابديت في الدايابيتك ماكيولار إديما. طبعا في الاول احنا عشان نبقى بس مع بعض، انت عارفين الدايابيتك ريتينوباثي في مصر او الدايابيتس ميليتس في مصر دلوقتي حوالي حسب اخر ستاتستيك تقريبا قربنا ناحيه ال 20 مليون واحد عنده دايابيتس. فلك تتخيل قد ايه منهم دولت هيبقى عندهم دايابيتك ريتينوباثي، وبعضهم هيبقى عندهم الدايابيتك ماكيولار إديما، وهنبدا بقى نشتكي من مشاكل الدايابيتك ماكيولار إديما. ان شاء الله دلوقتي البرزنتيشن هتبقى معانا اون ده، انا مستني بس البرزنتيشن تبقى ابلودد حالا. اوكي، قبل ما نبدا البرزنتيشن نفسها عايز اخش معاكم في شويه بوينتس، هل انتوا عارفينها ولا لا؟ تعالوا نبدا تو تيست اور سيلف. فالجزء الاولاني لو احنا عندنا عيان وعنده سنترال انفولفد دايابيتك ماكيولار إديما زي الاو سي تي ما هو باين دلوقتي، والفيجن بتاعه 2025 which mean يعني nearly 6-6، انتوا في رأيكم نعمل له ايه؟ بليز رايت الانسر بتاعتكم ديت في ورقة خارجية. اوكي، A B C D زي ما انتوا عايزين، observe ولا laser ولا triamcinolone injection ولا anti VEGF. اوكي، في نهاية البرزنتيشن هنجاوب على الاسئلة دي، بس انا عايز اعرف your feedback او your knowledge انتوا عارفينها ايه. اوكي، ده question number one. question number two, this another case
عندها سيستويد ماكلر إديما ريسيف 3 انجكشن من انتي في جيف افري 1 مانث اوكي بس ستيل هاز سيستويد ماكلر إديما وسنتر انفولفد وات وي هاف تو دو هل تشفت على ليزر هل نحقن اوزورداكس هل نكمل على انتي في جيف ولا خلاص ناخد الموضوع ونقلب على فيتراكتومي نفس القصه answer A B C D ورقة تانية ونشوف مع كده في النهاية هنعمل ايه اوكي اخر سؤال بالنسبة لنا دورت اربع صور لأو سي تي اربع عينين مختلفين which one of this case has a good vision هل ممكن نعرف من الأو سي تي picture العيان ده الفيجن بتاعه كويس ولا لا هل نقدر نقول ان الأو سي تي ممكن يقول لنا الفيجوال اوتكم حتى بعد الانجكشن ده اللي هنحاول في الاسئله ديت او في الثلاثه الكويشن اللي احنا شفناهم من شويه هنحاول نجاوب على الاسئله دي تعالوا نبدا بقى البرزنتيشن بتاعتنا اول موضوعنا في الدايابيتك ماكيولار اديما زي ما انتم عارفين it is the leading cause of the visual loss في الادلتس الحقيقه اهم باثو فيسيولوجي في الموضوع دوت هو الفيجاف in addition to another cytokines and inflammatory mediators هم اللي بيعملوا ديستربنس في البلاد ريتينال بارير سواء الانر اند الاوتر وده بيعمل لنا دامج في الكابيلر اندوثيليوم سيلز وفي البيريسايت وبيبدا بعد كده يحصل عندنا ليكج طبعا الدايابيتيك ريتينوباثي من اهميته في ديفرنت ستاديز اشتغلت عليه واهمهم كان عندنا الاي تي ار اس اللي هو الايرلي تريتمنت دايابيتيك ريتينوباثي ستادي والدايابيتيك ريتينوباثي كلينيكال ريسيرش نتورك دول تعتبر اهم اتنين واحنا تقريبا لو احنا خدنا كل النوليدج وكل اللاين اوف ذا تريتمنت على حسب التو ستادز دول لو نفتكر مع بعض في حاجه اسمها كلينيكال سيجنيفيكانت ماكيولار اديما وده كان الانديكيشن ان احنا نبدا العلاج ولو فاكرين دوت كان اي دي ار اس في 1985 لكن تخيل التيرمينولوجي ده من 1985 اللي هو اللي ان عندك ريتينال ثيكنينج وذين 500 مايكرون من سنتر اوف ذا فوفيا او يكون عندك هارد اكسوديت ان اديشن ريتينال اديما الايدج بتاعها وذين 500 مايكرون او يكون عندك thickening او about one disc diameter من center of the fovea ده الترمينولوجي كان موجود من 1985 هل ده اتغير؟ يس اتغير دلوقتي حسب الـ diabetic retinopathy research network انه قالت له انه في نوعين من الـ clinical من diabetic macular edema اللي هو center involved diabetic macular edema ونون center involved diabetic macular edema ودوت الاثنين اللي بدأنا نشتغل عليهم ونقول مين اللي محتاج treatment مين مش محتاج تريتمنت طبعا الانذر تيرمينولوجي عندنا اللي هو البيرزيستنت دايابيتيك ماكيولار اديما which mean ان العيان عنده دايابيتيك ماكيولار اديما not responding well للانجكشن او not responding للانذر لاين اوف ذا تريتمنت هواتيفر هو ايه ده اللي اسمه بيرزيستنت بس افتر 3 انجكشن من الانتي في جيف وفي نوع اخير اسمه كرونيك ماكيولار اديما اللي هو عندك بيرزيستنت ماكيولار اديما بقى له اكتر من 3 سنين طبعا الحاجات دي كلها هتفرق معانا في الكلاسيفيكيشن وفي اللاين اوف ذا تريتمنت اللي احنا هنتكلم عليه ليتر اون طبعا الانفستيجيشن بتعملها في اي حاله دايابيتيك ريتينوباثي ودايابيتيك ماكيولار اديما از ستاندرد انت بتعمل الفاندس فوتوغرافي ودلوقتي بقى افيلبل الوايد فيلد فاندس فوتوغرافي اللي بدا يورينا الاوتسايد ذا فيلد اكتر من 7 اي دي ار اس زونز وطبعا الفروسين انجيو بدا يورينا الليكينج انيوريزم والماكيولار اديما ده فوكال ولا ديفيوز ولا ده اسكيميك تايب ولكن طبعا الوايت فيلد فروسين انجيو بدا يورينا البريفيرال اكتر ونشوف الاريا اوف ذا اسكيميا والنيو فيسلز اللي هي ممكن ما تبقاش متبانه في الفروسين العادي فالوايت فيلد فروسين فرق معانا كتير وفرق في اللاين اوف ذا تريتمنت ان هو بقى اكستندد لمجموعه اكتر من العيانين الاوستي انجيو استال كونترافيرس عليه شويه في دايابيتيك ماكيولار اديما عشان الفاسكولار بلكسس والكلام دوت والداتا بيس بتاعته بس استال الاستراكشر هو السبكترال دومين او سي تي هو الاساس في الموضوع دوت ويمكن بقى هو البيست تول فور انفستيجيت العيان الدايابيتيك ماكيولار اديما لازم يبقى فاهمين مع بعض كويس ان في عندنا تو تايبس اوف ذا ماكيولار اديما مهمه قوي اللي هو تشوفوا النون تراكشنال ماكيولار اديما واللي تراكشنال ماكيولار اديما اللي نون تراكشنال اللي هو ما يبقاش فيه عندك اي ميمبرينز ولكن اللي تراكشنال تايب اللي تلاقي معاه ميمبرينز زي ما انتم شايفينها في الصوره اللي تحت طبعا اللي نون تراكشنال ماكيولار اديما اتقسمت هل الماكيولار اديما اكستندد للسنتر اوف ذا فوفيا فسموها سنتر انفولفد دايابيتيك ماكيولار اديما وديت هي الانديكيشن ان تو ستارت التريتمنت
والنوع الثاني اللي هو نون سنترال انفولف دايابيتيك ماكيولار ايديما، دال عليها كونترافيرس، ابدا علاج ولا ما ابداش، نوت انفولفينج ذا سنتر اوف ذا ماكيولا. طبعا الكلاسيفيكيشن بتاع سنتر اوف ماكيولار ايديما اتقسمت على حسب الرينجز. طب ما انتوا عارفين في الريتنال ماب كان عندنا 3 رينجز، اولانيه اللي هي 1 مللي، بعد كده 3، وبعد كده 5. اتقسمت اللي مايلد ريتنال ثيكنينج اللي هو هيكون ريتنال ثيكنينج بس اوتسايد ال 1 مللي من السنتر اوف ذا فوفيا، وده نعتبر ان الماكيولار ايديما از مايلد، از نوت يعني از نوت افكت ذا فيجن سو ماتش. ولكن النوع الثاني المودريت اللي هو هيبقى الماكيولار ثيكنينج والهارد اكسود اكستندنج انسايد ذا 1 مللي من السنتر اوف ذا فوفيا ولكن نوت ريتش ذا السنتر اوف ذا فوفيا اتسلف، وبالتالي هو ستيل اوتسايد ذا سنتر بس فيري كلوز تو ذا سنتر. ده المودريت. السيفير وين اتس افكت ذا سنتر اوف ذا فوفيا، وده اللي هو اكتر نوع هيبقى افكت ذا فيجن، وده اللي احنا محتاجين ان احنا تو تريت هيم فيري ايرلي. بعد ما عملنا كلاسيفيكيشن بتاع الدايابيتيك ماكيولار ايديما اكوردنج تو ذا او سي تي، دونت فورجيت النوع الثاني اللي هو النون اتراكشنال اللي هو تانجنشال تايب، زي ما انتم شايفين ميمبرين ابريتال ميمبرين اكستندد من حته ويروح ال تو ذا تانجنشال، يعني زي تيبل لايك لايك ذس بيكتشر. ممكن يكون فوكال جاست وان بوينت هي الاتراكت، يعني بوستيرو فيتريس ديتاتشد في الموس عظم الفوفيا ولكن ات وات بوينت ستيل اتاتشنج ويعمل مينيمال اتراكشن، ده سميه فوكال تايب. وفي نوع تاني وهو زي ما انتم شايفين في اخر الصوره اللي هو الانتروستيرو تراكشن، وده اوحشهم. التراكشن اوف دايابيتيك ماكيولار ايديما يو هاف تو ايدنتيفاي من بدري وتشوفها بدري، لان ده محتاجه ا ديفرنت لاين اوف ذا تريتمنت زي ما هنتكلم. ده ما ينفعش معاهم الليزر، ما ينفعش معانا ان احنا نتكلم على الانتي في جاف، بالعكس الحاجات دي الاحسن لها ان احنا نشتغل على طول عليها فور فيتريكتومي. طبعا في ديفرنت ستاديز بتحاول تشوف هل في علاقه بين الماكيولار ثيكنينج ده وبين الفيجن. لكن تخيلوا عندك دول حالتين بالظبط، ده العيانين دولت واحد الاثنين عندهم سيستويد ماكيولار ايديما، على الرايت سايد الفيجن بتاعه 20 25، وعلى الليفت سايد على الرغم ان الماكيولار ثيكنينج عالي شويه واستل في عنده سيستويد سبيس بس الفيجن في العيان ده 20 32. هل في كورليشن؟ الحقيقه في ديفرنت ستادي عملت الموضوع ده وما لقيتش ديفينيت كورليشن بين السنترال ماكرو ثيكنس وبين الفيجن، ولكن الكورليشن مع حاجات تانية خالص، مع الاوتر ريتنا سيجمنت، مع الاليبسويد زون، مع حاجه اسمها الفوتو ريسبتور اريا. الحقيقه الكلام دوت خلانا نعمل حاجه اسمها او سي تي جايدنج او فايندنج اللي هو الاو سي تي بايو ماركرز اللي تقدر تقول بيها الفيجن بتاعت العيان ده رايح فين. زي ما اتفقنا مفيش او في very weak correlation between the vision and the central macular thickness، ولكن في strong correlation between ال outer retinal layer thickness ال integrity بتاعتها ال inner retinal thickness ك integrity وك thickness in relation مع ال vision. which mean لو احنا خدنا الصورة ديت ده normal وشايفين قد ايه الفوتوريسبتور موجودة باللير بتاعتها وشايفين ان احنا الاكسترنال ليمتنج برين از انتك، يبقى العيان دوت بتبقى الفيجن بتاعه از جود حتى ايفن لو عنده ماكيولار ايديما. ولكن عيان زي ده لو بصينا عليه عنده سيستويد ماكيولار ايديما وعنده سنترال انفولفد دايابيتيك ماكيولار ايديما، بس لو بصينا على اللايرز اللي تحت تحت الاكسترنال ليمتنج برين هنلاقيها ستيل انتك، الفوتو ريسبتور لاير ستيل موجوده، الاليبسويد زون انتك، فده يخلي العيان ده الفيجن بتاعه is good و expected to be good. ولكن لو احنا بصينا العيان تاني multiple cystic spaces ال external limiting membrane زي ما انتم شايفينها is interrupted مش موجودة، فتوقع ان العيان دوت عنده أساسا very poor vision. another case عنده cystoid spaces ال external limiting membrane is still intact بس ال ellipsoid zone اللي هي الاي اس او اس الانر سيجمنت اوتر سيجمنت جانكشن از افكتد اند فيري حصل لها ثين. اخر حاجه هي الاوتر او قبل الاخيره هي الاوتر سيجمنت اللي هي الفوتو ريسبتور لاير، هتلاحظ فيها ان حصل لها اليمنت اوف ذا ثينينج او حصل لها اليمنت اوف ذا ديسربشن، وده بيبقى معاه كورليتد مع بور فيجن. الثيكنس ده بيتقاس، ولو عرفنا نقيس الثيكنس ده من اكسترنال ميمبرين لحد الار بي اي ده انت ممكن تعرف الفيجوال اكيوتي
بتاعت العيان قد ايه. كان في استادي الحقيقه احنا كنا عملناها، لقينا ان الثيكنس مينيمال ثيكنس بتاعنا هو 80 مايكرون. لو اقل من ده كده هيبدا العيان يبقى البور فيجن بتاعه يوصل ل 6/24 او اقل من ده. في حاجه اسمها درال اللي هي ديس اورجنايزد ريتنال انر لاير، which mean ان الانر ريتنال لاير كانر نيوكلير لاير والانر بليكسي فورم لاير لما تبقى افكتد، والافكشن بتاعت اللايرز ديت بتبقى اسوشيتد معاها ابور فيجن في العيانين دول. سو لما انت تشوف الاو سي تي وتبص على من تحت لفوق، تبص على الاوتر ريتنال لاير ثيكنس وتلاقيها ويك او فوتو ريسبتور واقع، تلاقي الاليبسويد ديسربتد، تلاقي الاكسترنال ميمبرين مش موجود او ديسربتد، او تلاقي الانر لاير فيها ديس اورجنايزد، يبقى تعرف ان العيان ده هاز ابور فيجن. حتى ايفن لو اديته تريتمنت، حتى لو انت عالجته، توقع ان العيان ده هيبقى ستيل هاز بور فيجن وهيفضل معاه بور فيجن. فانت ممكن قبل ما تبدا الحقن معاه وقبل ما تبدا التريتمنت انك تقول له لا انت عندك بور فيجن، وهتمشي على للاسف الفيجن بتاعك تحسنه هيبقى بسيط. وفي عيانين تانية لا، تبروموت ان هي تدي العلاج وتبدا معاه على طول التريتمنت عشان ده هيتحسن قبل ما يحصل له ديسربشن للاوتر ريتنال او الانر لاير. نيجي للاهم اللي هو هعالج العيان ازاي اللي هو عنده دايابيتك ماكلر ايديما. الحقيقه زمان كنا معتمدين في الدايابيتك ماكلر ايديما على ديفرنت لاين تريتمنت زي الليزر، الانتي فيجاف، الكلام ده كله، بس احنا كان الكورن ستون بتاعنا هو الليزر. بس قبل ما تبدا علاج الدايابيتك ماكلر ايديما، افتكر ان العيان ده عنده سيستميك ديزيز هو الدايابيتس، وبالتالي يو هاف تو جود تو اسك ذا بيشنت ان هو تو كنترول البلاد شوجر. بليز don't start a treatment unless العيان بدأ يروح لدكتور الاندوكراين وبدأ يعالج نفسه وبدأ يظبط الكلام ده. انا روتين بطلب من العيانين هيموجلوبين A1C، بطلب سيرم كريات والبان، بطلب من العيانين توتال ليبيد بروفايل، ان الاذر ريسك فاكتور دول مهمين انهم يتظبطوا. ان اديشن الحقيقه الاهم من ده كله كمان، واللي يساعد معاك في ان يقلل لك النيد فور تريتمنت ويقلل لك البروجريشن ده عند بيتك نفسي، انك انت تبدا تدي للعيان انتي اوكسيدنت او تدي له فازو بروتكتيف ايجنت زي الدوكسيام زي السيلينيوم، الحاجات دي كلها لما بتدي وعلى المدى الطويل هتلاقي البروجريشن بتاع الديز بيقل، احتياجك للتريتمنت سواء كان ليزر او انجكشن او او اب بدا يقل. بس الكلام ده مش في يوم وليله، لازم تبقى فاهم ده على اللونج ران، يعني بعد 4 5 شهور هتبدا يحسوا ايه العيان ويبدا الامور تتحسن. طيب اللاين اوف ذا تريتمنت زي احنا عارفين في الدايابيتك ماكيولار ديما هم الافيلبل عندنا يا ليزر، وبعد كده ظهر الترايمسينون انجكشن انترافيتشل، ظهر الانتي فيجاف، وبعد كده بدا يظهر معانا او احنا اوريدي عندنا الاذر لاين هو السيرجيكال اللي هو الفيتريكتومي. طبعا من زمان ايدر ار اس كان ريكومند الليزر كفيرست لاين اوف ذا تريتمنت الدايابيتك ماكيولار ديما، واعتبرت ان الليزر ده بيقلل المودريت فيجوال لوس بنسبه 50%. ده معناته ان العيان بتاعنا هيحافظ على الفيجن بتاعته على ده، بس للاسف الليزر از نوت افكتيف تو ريزولف الماكيولار ايديما، يعني استل العيان عنده ماكيولار ايديما بس انت منعت فقط لا غير البروجريشن او اللوس اوف فيجن للعيان ده. اوكي طيب انا هعالج مين؟ هعالج اني نوع؟ السنتر انفولفد ونون سنتر انفولفد، وفي نفس الوقت لو عندي ميمبرين هعالجه ازاي؟ فديفرنت اللاين تريتمنت دوت خلانا ان احنا لازم يبقى في حاجه نمشي عليها. According to the clinical evidence based studies مختلفه اتعملت، منها حاجه اسمها بلوت وحاجه اسمها الفايس فيردا وعندك الرايز اند رايد، كل ديت حاجات بدات تقارن بين الليزر فوتوكو اجليشن، وبدات تقارن مع الانتي في جي اف بديفرنت تايبس بتاعته بديفرنت موداليتيز بتاعته، وقارنه مع الفيتريكتومي، ووجدوا ان الانتي في جي اف ستيل هو ذا بيست لاين اوف ذا تريتمنت، واعتبروه هو الفيرست لاين اوف ذا تريتمنت في حالات الدايابيتك ماكيولار ايديما اللي هي سنتر انفولفد تايب. والفوكال ليزر ممكن اعتبره هو السكند لاين، ان لم يكن هو ممكن يكون البوتنشال فيرست لاين في النون سنتر انفولفد دايابيتك ماكيولار ايديما. طيب الانتي فيجيف الاكشن بتاعه والفايده بتاعته ايه؟ الاكشن بتاعت الانتي فيجيف هو مش مجرد ريديوس الفاسكولينثيوم جروث فاكتور ويقلل لك الليكج، ده انت على المدى الطويل بيحسن لك الريتنال كابيلر بيرميبيليتي، وفي نفس الوقت بشويه بيحسن شويه اوكسجينيشن، بس ده لازم تو مينتين، ولازم قصاده الناحيه الثانيه يبقى البلاد شوجر بتاع العيان والريسك فاكتور يبقى كنترول عشان تقدر تاخد البنفيت بتاعت الانتي فيجيف.
عشان كده الديفرنت ستادز لما بدات تدرس موضوع الانتي في جي اف كان شرطها الاساسي يبقى عيان يبقى كنترول دايابيتس، مش اللي احنا بنعمله احيانا في الماركت بتاعتنا ان احنا بنضطر ان العيان نحقنه على الرغم ان هو ان كنترول دايابيتس وفي الاخر يحصل له ريكارنس وفي الاخر بنقول اصل العيان ايه السبب؟ السبب ان هو ما كانش كنترول كويس. طبعا ده خلى الانتي في جي اف من الاستاديز ديت انها تزاد استخدامها، فزادت نسبه الاستخدام في الدايابيتك ماكيولار اديما من 11.9 في 2009 ل 62 تقريبا في 2014. وفي قصادها الفوكال ليزر قل من 75% كان في 2009 نزل ل 24% في 2014. تخيلوا قد ايه نزل استخدامنا للليزر وزاد عالي الانتي في جي اف. الترامسينيلون الحقيقه كانت ليه ايرا في 2005 2006 كان عالي جدا وبدأ نستخدمه، بس على اللونج ران على ديفرنت ستادي تغيير بورتفوليو قال لك ما فيش اي فرق بين الليزر عن الاسترويد، ان لم يكن على اللونج ران الليزر احسن من الاسترويد. عشان كده بدأنا شويه نرجع لورا من استخدامنا للانترافيترا انجكشن اوف ستيرويد. يبقى احنا كده اتفقنا ان الانتي في جي اف هو ستاندرد اوف كير في علاج الدايابيتك ماكيولار اديما، بس هيفضل بقى السؤال هو هنشتغل على اي حاله. الحقيقه الحالات اللي ازدادوا ويشتغلوا عليها هي السنترال انفولف دايابيتك ماكيولار اديما وفيجن فيها اقل من 2032، يعني اقل من 6 9، وده كان البروتوكول تي بتاع دايابيتك ريتنال في كلينيكال ريسيرش نتورك. ديت بصت العيانين دولت عملت لهم مقارنه بالثلاثه ارمز وحد شافوا هل العيان ده هيستفاد من اني لاين اوف ذا تريتمنت، اوكي زي ما هنشوفه كمان شويه. يبقى اتفقنا اول حاجه هي اختارت ان العيانين دولت يبقى سنتري انفولف دايابيتك ماكيولار اديما، وده شرطها الاساسي انك قال لك ما دام عندك سنتري انفولف احنا انتي في جيف. طب لو نون سنتري انفولف هل هسيب العيان؟ لا، انت ممكن تعمل له فوكال او جريد ليزر بشرط ان الفلوسين انجيو يبين لك فيه فوكال بوينت، اذروايز لا ما تعملش. في سؤال جالي من كريستينا بتقول على سبيرال باكل دكتور هل لاين تريتمنت؟ لا طبعا السبيرال باكل از نوت يوزد خالص في حالات الدايابيتك التنابسي ولا في الدايابيتك ماكيولار اديما. السبيرال باكل مينلي دايركتد ناحيه الريتنال ديتاشمنت، فده بره خالص الحاجه بتاعتنا. نرجع بقى تاني لموضوعنا، زي ما اتفقنا ان عندنا السنتري انفولف دايابيتك ماكيولار اديما هو المين انديكيشن للانتي في جيف، بس زي ما اتفقنا في انذر تايب بتبقى سنتري انفولف معاها ميمبرينز ديت دونت فورجيت ان ديت ليها فيتريكتومي وليس علاجها ان اشتغل، بس لازم ابقى عارف ده اتراكشنال سواء كان تانجنشال او الانتروبوسيرو اتراكشن تايب. طيب ما دام انا بالنسبه لي هبدا بانتي في جيف في الماركت دلوقتي او من زمان انا كان عندي الافاستين اللي هو البيفيزوزوماب، عندي اللوسانتس الرانيسوزوماب، عندي الافليبرسابت اللي هو الايديا، وظهر دلوقتي الفيزيك وظهر معايا كمان اللي هو الفابيسوماب. ويتش وان او ويتش لاين اوف تريتمنت او اي نوع من الانتي في جي اف هستخدمه؟ ولو هستخدمه هستخدمه على اساس ايه؟ هحقنه كل شهر وامشي على طول على العيان كل شهر هيبقى بيرد على العيان كتير جدا، ولا ليها سيرد ريجيم بلان؟ طب الريسبونس بتاعت العيان انا متوقع اشوف الريسبونس ازاي وهعالجه ازاي وهتابعه ازاي؟ ده هنحاول ان احنا نترجمه او نقوله في الفتره في الجزء اللي جاي دلوقتي. بروتوكول تي عشان نرجع له تاني هم قارنوا ثلاث حاجات، قارنوا الافليبرسابت اللي هو الايليا، قارنوا الرانسيزوماب اللي هو اللوسانتس، قارنوا الافاستين. وجدوا ان الثلاث حاجات دولت هم بداوا يقللوا الماكيولار اديما، حسنوا الفيجن بتاعت العيانين. لو خدنا بالنا في الشارت اللي ناحيه الشمال العيانين بتوين 20 تو 32 ل 2040 يعني 6 9 6 12 ما وجدوش اي سيجنيفيكانت ديفرنس بين الثلاثه انتي فيجن، ولكن العيان اللي اوحش من 6 12 اللي هو 6 18 او اوحش لا يؤفي برسيب سوبيريور على اللوسانتس وسوبيريور على الافاستين، وبالتالي ده خلى ان في انديكيشن سبيسيفيك انديكيشن للعيانين. ويتش مين لو انت عندك سنتر انفولف دايابيتك ماكيولار اديما اول حاجه شوف الفيجن، الفيجن بتاعت العيان 6 9 6 12 احن اي نوع من الانتي في جي اف الثلاثه هيجيبوا لك ريسبونس، ولكن لو عيان اقل من 6 12 يعني 6 18 او اقل البيست فيها اللي هو الايليا فور انجكشن هو الافليبرسابت، ده هيديك ريسبونس اكوردنج تو ذا بروتوكول تي. يبقى كده اول حاجه اتفقنا عليها الى السنتر انفولد ريت ميكري هاف تو مانج. طيب ايه هنعمل العيان فيجن بتاعه احسن من 6 9 which mean ان العيان ده هو 6 6 فور اكزامبل
او شارب 6 وعنده سنترال انفولد دايابيتيك ماكيولار اديما، زي ما اتفقنا قبل كده مفيش كورليشن بين الفيجن والماكيولار ثيكنس، ما تستغربوهاش، ده طبيعي انك ممكن تلاقي العيان عنده ماكيولار اديما وعنده نورمال فيجن. ولكن هل العيانين دول يتسابوا لحد ما الفيجن بتاعهم يقع، ولا نعمل فيهم ايه، ولا ابدا الانتي في جيف، ولا ايه الحكايه بالظبط؟ الكلام اختلف شويه في الحته دي، بس خلينا معلش سامحوني ارجع سنه بسيطه للعيان اللي اوحش من 6-9. العيانين دول لازم استارت معاهم ب 3 مانث انجكشن من الانتي في جيف، وبعد كده اكمل الانتي في جيف دوت وانا بتابع الفيجن وتابع السنترال مايكرو ثيكنس. في اي وقت لقيت العيان بيتحسن فيجن او مايكرو ثيكنس بتاعته بيتحسن، او الاو سي تي بتاعه كمايكرو ثيكنس او بتاع الفيجن بيحصل له ووسنينج، اي هاف تو كونتينيو على الانتي في جيف. لو لقيت الفيجن بقى ستيبل او لقيت الثيكنس بتاعه بقى ستيبل وعلى تو فيزيت متابعين ورا بعض، يعني كل شهرين ورا بعض، في الحاله زي كده اي ستوب انجكشن، ومش هرجع تاني دي انجكشن تاني الا لما يحصل ووسنينج للفيجن او الاو سي تي. طيب في الحته في البلاتو فيز اللي هو كان فيها الفيجن فيها واقف، او لو كان فيها بالنسبه لنا ما بيتحسنش كمايكرو ثيكنس، ممكن اضيف انذر لاين ذا تريتمنت زي الفوكال ليزر او زي الانجكشن اوف ستيرويد. طيب لو احنا العيان بتاعنا عنده سنترال انفولد ماكر اديما زي ده والفيجن بتاعه احسن من 6-9، اعمل فيه ايه؟ ده كان بروتوكول في اللي هو قال لك طب تعال نقارن العيانين دولت ونشوف هل نديهم انتي في جيف، هل تو اوبزرف، هل ندي ليزر. ولو واحد من الاثنين التانيين الليزر او اوبزرف حصل له وورسنينج للفيجن بتاعه هنقلب على انتي في جيف. الحقيقه وجدوا ان الثلاثه ما فرقوش عن بعض، which mean ان العيان اللي عنده فيجن احسن من 6-9 ممكن ما نعملوش اي حاجه وممكن نستنى عليه ومش هيحصل له وورسنينج. ولو حصل له وورسنينج حصل في 1/3 من الحالات بتاعتهم، ولما بداوا يرجعوا تاني ويدوهم انتي في جيف العيان ما خسرش اي حاجه لا في الفيجن ولا في الماكرو ثيكنس، وحصل كومبليت ريزوليوشن للماكلر اديما. وعلى هذا الاساس بدا اللاين تريتمنت لو عندك سنترال انفولفد دايابيتيك ماكلر اديما وفيجن احسن من 6-9. اول حاجه توبزرف العيان دوت بعد شهرين وتاسست الفيجن تاني، عندك يا اما الفيجن هيبقى جود يا اما الفيجن هيبقى وورس. لو فيجن بقى وورس نزل بقى اقل من 6-9 دخلنا في بروتوكول تي وبدات تحن العيان انتي في جيف. وزي ما اتفقنا هو حسب الانتي في جيف العيان ده 6-9 6-12 اني تايب انتي في جيف هيبقى افكتيف، ولكن لو العيان اوحش من 6-12 يبقى الافلي برسبت هيبقى از بيتر. وفي نفس الكلام هتبدا ب 3 مانث انجكشن وتبقى فولو اب الاو سي تي فولو اب الفيجن وشوف الاخبار ايه. طب وات اباوت لو الفيجن از جود والعيان شايف ستال 6-6، اعمل له او سي تي مايكرو ثيكنس، يا اما المايكرو ثيكنس هيطلع جود يعني الثيكنس بتاعه اقل من 400 ومفيش شينج عن اللاست فيزيت 10%، مفيش انكريس في الثيكنس، في الحاله العيان ده از جود اكمل على الاوبزرفيشن واشوفه تاني بعد شهرين استيل العيان فيجن كويس، استيل او سي بتاعته كويس، هزود المده الزمنيه هخليه فولو اب بعد 3 شهور، ولحد ما اخلي اك ماكسمايز الفولو اب بتاعنا ما دام كل حاجه از جود لحد 4 شهور، ده ماكسيمم فولو اب، ما ينفعش اسيبه اكتر من كده وما ينفعش نيجلكت هيم اكتر من 4 شهور. طب وات اباوت لو الاو سي تي مايكرو ثيكنس حصل له وورسنج والمايكرو ثيكنس زاد عن 400 مايكرون او زاد 10% عن البريفيس فيزيت، في الحاله زي دي هضطر ان انا ابدا اخش فيه ان تو اسيست الفيجن اجين. هل الفيجن لما بدا الثيكنس يزيد هل الفيجن ستيل جود؟ يبقى ستيل اوبزرف. الفيجن بدا يحصل له وورسنج ونزل عن 6-9 دخلت فيه الايرا الثانيه او اللاين الثاني اللي هو الانتي فيجن. يبقى زي ما اتفقنا بروتوكول في هو اتكلم واهتم بالسنترال انفولفد دايابيتيك ماكيولار ديما وعندهم فيري جود فيجن. والحقيقه ده كان بالنسبه لنا هو اللاين او جروب من العيانين احنا مش عارفين ده هو العيان عنده فيجن كويس ومش عارفين هل كده لو احنا نجلاكت او فولو اب العيان هل كده احنا طنشناه، هل احنا اهملنا العيان ده؟ بالعكس الاستادي اكوردنج للاستادي احنا بالعكس ده احنا في حوالي 2/3 من الحالات ديت مشيت زي الفل، بس بشرط زي ما اتفقنا قبل كده كنترول الدايابيتس كنترول اذر ريسك فاكتورز. طب وات اباوت الفوكال ليزر؟ الفوكال ليزر ما اضافش كتير عن الموضوع ده، بمعنى
هو فقط لا غير قلل لك النيد الانتي فيجاب، بالاضافه ان هو خلى النمبر اوف ذا انجكشن على مدى ده اقل شويه وقلل لك الدروب اوف فيجن، بس ستيل انت عندك سايد افكت من الليزر، which mean انك لحد دلوقتي الاوبزرفيشن احسن شويه من الليزر unless انك شايف ليكينج بوينت موجوده في الفروسين. طيب انا بدات العيانين هانت انتي في جيف، متوقع الاقي ريسبونس ازاي؟ بص العيانين هم دخلوا في ثلاثه كاتيجوري، يا اما يوجد ريسبونس ويستجيبوا كويس قوي للانتي في جيف وتلاقي ان الفيجن بتاعهم اتحسن بطريقه كويسه جدا وجين 2 لاينز من اثنين شارب، وده بيحصل في 40 60% من الحالات، او الريسبوند بتاعهم بيبقى يعني مودريت وده بيبقى حوالي تقريبا 1 لاين جاست اوني وده بيحصل في 30% من الحالات، ولكن في جروب تاني من 10 تو 30% بيبقى الريسبونس بتاعهم ضعيف يبقى حوالي 5 ليترز. وبالتالي انا لازم اخد بالي هو انا الريسبونس دوت هيمشي على اساس ايه؟ مين اتوقع ان يبقى جود ريسبونس؟ مين اتوقع يبقى بور ريسبوندر للانتي فيجاف؟ الجود ريسبوندر يتشخصوا بدري وبداوا علاج بدري وهم اوريدي في الاو سي تي بايو ماركس بتاعتهم كويسه، يعني كلينت ميمبرين الفوتو ريسبتور زي الفل، ولكن البور ريسبوندر هم الناس اللي عندهم كرونيك دايابيتيك ماكلر اديما اكتر من 3 سنين، الناس اللي هم ديلايد في التريتمنت بتاعتهم، وفي نفس الوقت الاو سي تي بتاعهم وحش، عشان كده الامبروفمنت اوف ذا فيجن كان بور. طيب بدانا العيانين هاويفر اللاين تريتمنت، دخلنا في الانتي في جيف حقنا العيان 3 مرات وستيل العيان عنده سيستويد ماكلر اديما الثيكنس عالي ما بيتحسنش، وفي نفس الوقت العيان دوت الفيجن بتاعه ما بيتحسنش الا 5 ليترز يعني اقل من لاين من 2 شارب. طب هعمل ايه؟ هل اكمل؟ هل اعمل شيفت؟ هل ادي انذر لاين اوف تريتمنت؟ اكوردنج للاستاديز الحقيقه قال لك لا، ده البرزيستنت ده ممكن يبقى فيه عندي بلاتو فيز من الانتي في جيف، وفي الحاله زي كده كمل على نفس الانتي في جيف، عندك الاوبشن تكمل على نفس الانتي في جيف انذر 3 انجكشن لتخليهم 6، او انك انت تشفت على انذر تايب للانتي في جيف، يو هاف تو اوبشنز انك تعمله، بس تاخد بالك اكوردنج تو ذا بروتوكول اي وبروتوكول تيم انك انت 40% من الناس اللي عملوا او حقنوا اللوسانتس دخلوا في بيرسيستنت دايابيتيك ماكلر اديما، وحوالي تقريبا 32% من الناس اللي خدوا افليبرسبت برضك وصلوا لبيرسيستنت دايابيتيك ماكلر اديما، which mean مش النوع الانتي في شيف هو اللي هيخليك انك تخش او ما تخشش، مش معناه لا، ده ريسبونس العين نفسها لتايب اوف ذا انتي في شيف. وعلى هذا الاساس احنا لازم نفكر في العيانين بعد ما حقنهم 3 مرات وما لاقيش ريسبونس هعمل فيهم ايه؟ لازم زي ما اتفقنا اكمل على 3 انجكشن انذر 3 انجكشنز ميهم من نفس الانتي في جيف او اتشوشات بعد الستة وستيل عندك بيرزيستنت دايابيتيك ماكلر ديما، يو هاف تو شيفت انذر لاين تريتمنت زي الاوزورداكس. عشان كده الاوزورداكس او الاستيرويد سواء كان انترا فيتا ترامسينولون وبطلنا نستخدمه شويه عشان الريسك اوف جلوكوما وكاتركت عالي جدا فيهم، بنرجع للبوستيريو سابتانون او بنرجع للاوزورداكس، والحقيقه الاثنين دولت لما بنشتغل عليهم الريسبونس بتاعهم بيبقى احسن مع العيان والماكلر ايديما بتتحسن والفيجن يبدا يتحسن للعيانين دول. نيجي بقى للنقط المهمه لازم ناخد بالنا بقى تو سامرايز القصه اللي احنا مشينا عليها. الدايابيتيك ماكلر ايديما از مالتي فاكتوريال ديزيز، which mean هو مش مجرد دايابيتس، في انذر ريسك فاكتور بتلعب معاك، وبالتالي الموضوع عايز تظبيط مش مجرد منك انت، تظبيط مع دكاتره تانيين بتوع الاندوكراين بتوع الرينال وي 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 عشان الاذر ريسك فاكتور يبدا يتظبط. لازم ابقى عارف ان دايابيتيك ماكلر ايديما هي ميني هو ثيكنينج حصل في الريتنا، وده مش مجرد فلويد معاه جزء لايبوبروتين، وبالتالي يو هاف انك انت تبقى عارف ان في مايكرو انوريزم او في عندك ديستربنس في البلاد ريتينال بارير في الكابير بيرميابيلتي او دايليتيشن هو اللي عمل المشكله دي. احسن تيست او احسن انفستيجيشن تو دايجنوز دايابيتيك ماكلر ايديما تستخدمها في سكريننج في الدايجنوز في الانترفنشن تحدد نوع التريتمنت اللي انت عايزه في الفولو اب هي ستيل الاو سي تي. الفلوروسين قل استخداماته الا في الفيرست ده في اول مره في فيزيت عيان عشان تبقى عارف نوع الانوريزم الكلام ده كله او اسكيميك تايب تو اكسكلودد، ولكن استل الاو سي تي هو البيست لاين تريتمنت. الانتي في جيف هو المين ستي اوف ذا تريتمنت في دايابيتيك ماكلر ايديما وبالذات في السنتر انفولفد دايابيتيك ماكلر ايديما. تعالوا نلخص
احنا هنعمل ايه لو عندنا حاله دايابيتك ماكلر اديما. اول نوع ان لازم عارف لو تراكشنال ده اوتسايد الجروب بتاعنا ده فيتريكتومي، ما تفكرش لا تحقنه، ده بالعكس ده وانت حقنته العينين دولت ممكن يخشوا في بروجريشن للفايبرس كومبوننت وبالتالي يزيد التراكشن، ده ممكن يدخلك في ريتنال ديتاشمنت. ده حتى ايفن لو عملت ليزر، الليزر هيعمل ريجريشن للفاسكولار كومبوننت، هيزيد على حسه الفايبرس كومبوننت ويبدا الامور تزيد وتبقى اوحش. لو نون تراكشنال عشان كده زي ما اتفقنا اهم دول الانواع التراكشنال على ايدك اليمين اللي هو التنجنشن والانتروبوستيرو ده فور فيتريكتومي، دونت تراي انتي في جيف، دونت تراي ليزر. الحاجه الثانيه بالنسبه لنا اللي هو النون تراكشنال دايابيتك ماكيولار اديما، لو نون سنترال انفولف دايابيتك ماكيولار اديما ستيل انت ممكن تو اوبزرف فيرسس انك تعمل ليزر، بس انا هقول لك الليزر لو انت شفت في الفلورسين ليكينج مايكرو انوريزم، اذروايز لا خليك اوبزرف. لو سنتر انفولف دايابيتك ماكيولار اديما الجايد لاين بتاعك هو الفيجن، الفيجن بتاع العيان جود فيجن 6 9 اور بيتر العيان ده احسن تو بي اوبزرفد، ولو حصل دروب اوف فيجن ات اني تايم او حصل بدا يحصل سيستويد سبيسز فكر في العيان دوت يدخله في الجزء الثاني اللي هو اللي يبقى انتي فيجن. لو العيان بتاع الفيجن بتاعه دروب ل 6 12 اوكي او 6 9 او اقل 6 12 6 9 لاين انتي فيجن على طول، بس افتكر 6 9 6 12 اني انتي في جيف ويل بي افكتيف. لو اوحش من 6 12 يعني 6 18 او اقل الافلي بيرسبت ستيل بيتر. اللايف تريتمنت بتاعنا انك لازم هتدي 3 انجكشن وويت الريسبونس بتاعهم، وبعد ما تلاقي الثلاثه انجكشن دوت اخبارهم ايه ولقيت جود ريسبونس الماكلر ايديما اتحسنت او نيل اللي بقت دراي، مش لازم تبقى دراي نيل دراي بس الفيجن بقى جود وصل عيان 6 6 يبقى ستوب التريتمنت وري ايفالويت بعد شهر. في بور ريسبونس او سلو ريسبونس بعد 3 انجكشن يبقى دخلنا في بيرزيستنت دايابيتك ماكيولار ايديما از كونتينيو مع انذر 3 انجكشن او ممكن تشفت، وبعد السادس 6 انجكشن ستيل في عندك ماكيولار ايديما خلاص في الحال ده بور ريسبونس يبقى حد يفكر فيه الاوزور ديكس اللي هو الباس السلو ريس ستيرويد انجكشن، بس بعد 6 انجكشن في بعضهم بيبقى جود ريسبونس يبقى احنا بدأنا تاني نخش في الكاتيجوري ان هو بدأ فيه جود ريسبونس يبقى ستوب الانتي انجكشن خالص الانتي جاف انجكشن وري ايفالويت افتر 1 مانث. ثانك يو فور اتنشن. هنرجع تاني بس للاسئله، فهنرجع لاول سلايدز وهنشوف على اساس هذه المحاضره احنا ايه الصح. ثواني واضحة بالنسبة لكم، ده العيان الأولاني لو فاكرينه اللي كان فيه سنتر انفولد دايابيتك ماكيولار إديما والفيجن فيه 2025. أول حاجة ده إنديكيشن فور تريتمنت ولا لأ؟ ما دام هو سنتر انفولد ده إنديكيشن فور تريتمنت. ويتش تايب أو ويتش لاين ذا تريتمنت هينفعه؟ هل أعمل أوبزيرف؟ هل أعمل ليزر؟ هل أعمل ترانفينول؟ هل أعمل أنتي فيجيف؟ أكوردنج للكلام اللي إحنا شفناه دوت طبعًا ما دام الفيجن أحسن من 6 9 يبقى العيان ده جاست اوبزرف وفولو اب العيان دوت بعد شهرين وشوف الاخبار ايه، وبعد كده هيبقى تاني تعمل او سي تي مايكرو افكتيف وتشوف الدنيا ماشيه ازاي. الحاله الثانيه لو فاكرينها اللي هي خدت 3 مانث انجكشن من الانتي في جيف وستيل عندها سيستويد ماكلر اديما وستيل عندها الفيجن اسبور، العيان ده هل هعمل اوبزرف؟ هل هعمل فيتريكتومي؟ هل هعمل اوزورديكس؟ هل هكمل على الانتي في جيف؟ طبعا ما دام اتفقنا ده بيرزيستنت دايابيتك ماكيولار اديما البيست لاين تريتمنت اديله انذر ترايل بثلاثه انجكشن تانيين بنفس النوع الانتي في جيف او ممكن اشفت انتي في جيف، ما غيرش لحد بعد ما اخلص 6 انجكشنز وساعتها اقول يا اما اقلب على اوزور ديكس او لا. في حد من الدكاتره بيسال، طب خلينا ناخد اخر كويشنز وبعد كده ناخد نفتح الموضوع في الدسكشن. تمام، من السلايد دوت كنا قلت لكم مين اللي عنده جود فيجن A B C D، لو خدتوا بالكم في B هتلاحظوا ان هو عنده اكسترنال ميمبرين ديسربتد وحصل ثيننج في الفوتو ريسبتور، لو خدتوا بالكم في C عنده اساسا درال اللي هو ديس اورجنايزد ان ريتنال لاير فبالتالي هيبقى معاه بور فيجن. الدي نفس القصه هتلاقي الفوتو ريسبتور اريا والاليبسويد زون كلها حصل لها ديسربشن
وبالتالي بي وسي ودي معاهم بور فيجن، الوحيد اللي معاه جود فيجن هو الايه؟ هتلاحظ الاكستنسيف ميمبرين ستيل انتك، الفوتو ريسبتور كويسه، الابسايد زون كويس، حتى الانر سيجمنت الانر لاير بتاعتنا ستيل هيلثي، ما فيهاش اي ديس اورجانيزيشن. عشان كده الفيرست سلايد او فيرست اللي هو جرو الاي هو الوحيده معاها جود فيجن. كده هنفتح دلوقتي الدسكشن للاسئله. في عندي سؤال من دكتوره منى بتقول لي هل اي تراكشن از كونترا انديكيتد فور انجكشن ولا لا؟ بص بقى دلوقتي احنا لازم نتفق مع بعض، از تراكشنال دايابيتيك ماكيولار اديما ولا اسوشيتد ممبرين؟ لو فاكره في السلايد انا وريتها لك، في عندي تو تايب اوف ذا تراكشن، في انتروبوستيريو تراكشن، في تانجنشال تراكشن. لو لقيت الاثنين دول موجودين لا از بيتر تو افويد انجكشن او بيتر تو افويد ليزر. التانجنشال شكلها هتعرفيه ازاي؟ ان الفوفيا التوب بتاعها بقى فلات، بيسموها تيبل لايك تراكشن، ده ممنوع. والانتروبوستيرور انت عندك الدنيا مرفوعه لفوق، تمام؟ وبالتالي ده في الحاله زي دي هتلاقي بيتر تو افويد خالص التراكشن، تمام؟ في حد عنده اي حاجه تانية عايز يسال عليها؟ لو عايز اي سؤال هيبقى ريز يور هاند، تمام؟ وهنفتح بعد كده ويبدا هو يتكلم ويسال زي ما هو عايز، هنفتح ساعتها المايك وهو يسال سؤاله ونحاول نجاوب معاه ان شاء الله. مستني اسئلتكم. نفس الكلام لو في حاجه اي بوينت مش واضحه بالنسبه لكم يا ريت تبلغوني. على ما اعتقد البرزنتيشن دي هتترفع بعد كده على الشانل نفسها بتاعت ميني فارم، تمام؟ وهتبقى افيلابل بحيث لو انتوا عايزين تسمعوها في اي وقت هتبقى ايزي تو بي دان. ده الويب سايت بتاعها، الويب سايت بتاعت مينا فارم، ده انكلودنج كل اللايف برزنتيشنز. طبعا فيها حاجات طبعا رمض وحاجات تانية ميديسن وحاجات تانية، فاحنا بالنسبة لنا طبعا اللي هي الحاجات بتاعت الاوبثالمولوجي هي بتبقى انترستنج للناس بتوع الاوبثالمولوجي. انا شايف ان الامور كده خلاص، كده الامور بالنسبة لكم واضحة. اتفضل في دكتور خالد. تمام حاضر، هنفتح لك المايك دكتور خالد عشان تسأل سؤالك. انا سعيد طبعا بيك. هل لسه؟ اوكي. السلام عليكم. اتفضل. اهلا بيك دكتور خالد. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته، اهلا بيك، اتفضل. كنت عايز اسال حضرتك ايه دور الاذر دراجز اللي هي زي الفيزيك او زي الفاريسيماب، يعني هل دي ليها دور في الناس اللي بيبقى عندهم بيرزيستنت ماكيولار اديما قبل ما الواحد يدخل على الكورتيزون اللي هو الاوزوردكس؟ بص ما فيش استاذ لحد دلوقتي معموله على البرزيستنت دايابيتك ماكيولار اديما، وهل الفيزيك هيبقى ليه افكت ولا لا، هل الفاريسوماب هيبقى افكتيف ولا لا في القصه دي، لان هم الحقيقه الفيزيك لما دخلوا عليه هم قالوا برضك في الريزيستنت كيس وفي البرزيستنت، بس المشكله بتاعتنا الاوت كوم بتاع الفيزيك ستيل جود كانترا اوكرر افكتيف، وان هو يقلل ماكرو ثيكنس ستيل جود، بس اللي قصاده الناحيه الثانيه انترا اوكرر انفلاميشن عالي جدا او ستيل في ات ريسك. الحقيقه ما عنديش ديفينيت انسر للسؤال ده، هل الفيزيك ممكن كان بي ا جود تشويس للحالات بتاعه البرزيستنت دايابيتيك ماكرو اديما او لا؟ بصراحه ما عنديش هاف جود اكسبيرينس معاه، ما حقنتوش اونست، فما اقدرش اقول لك، بس الاستاديز في استاديز كتير، يعني في استادي انا قريتها كان استخدموه في الحالات الريزيستنت دايابيتك ماكيولار اديما وجابت ريسبونس، بس بصراحه مهما كان مش واو. تمام الله يكرمك، جزاك الله اما خير. بالنسبه للفاريسوماب لا، هم بص الاستادي اللي اتعملت عليه اتعملت اساسا على الفريش كيسز اللي هي ما خدتش انذر لاين تريتمنت، تمام؟ فاستيل يو كان يوز ات ان كان ده، بس طبعا احنا لسه الموضوع ده زي ما انت عارف يعني از ان جوينج، فبالتالي لسه في عايزين ستاديز اكبر مالتي سنتر عشان نقدر نشوف الاخبار ايه والدنيا ماشيه ازاي. تمام جزاك الله خير. تحت امرك يا حبيبي، شرفتني. في حد من الدكاتره بيسالني اخر بروتوكول في المانج بتاع بيتك مايكرو ديها،
متاح فين بعد اذن حضرتك. اخر بروتوكول المقصود بيها ايه؟ اللي هو الستيب ستيب وايز ازاي هنعمل المانج بتاع دايابيتك ماكلر اديما. كده كده في البرزنتيشن زي ما قلت لحضرتك ممكن تخش على الويب سايت بتاعنا بتاع مينا فارم، وهتقدر تنزل البرزنتيشن، وممكن ساعتها بقى تسيف الحته ديت اللي انت عايزها وتبقى تستخدمها في المانج بتاعتك. When can I repeat the OCT دكتوره دعاء؟ طب after one month من each injection or after three injections؟ بص انا يعني بصراحه honest، انا بالنسبه لي بيزديبند على الماكلر اديما السيستوي تايب. لما بلاقي سيفير ماكلر اديما وعندي ثيكنس عالي جدا حوالي تقريبا 600، مش متوقع ان انا الاقي ريسبونس سريع مع فيرست انجكشن، وبالتالي مش عايز اعمل بيردن على العيان ان انا كل شهر اعمل له او سي تي واقول اخبار ايه، لان متوقع ان اول حقنه ممكن ما تجيبش معايا ريسبونس، فبالتالي انا افضل اني بعد السكند انجكشن اعمل او سي تي بعدها بشهر واشوف الريسبونس اخباره ايه وقارنه بالاولانيه، وبعد كده بعد ثيرد ابدا بقى اشوف الدنيا انا في انهي حته، انا في البرزيستنت ولا انا في الجود ريسبوندر ولا في البور ريسبوندر. فهي بصراحه انا بعملها بعد سكند انجكشن وايفالويت الامور دي تاني. لو انت عندك ماكلور اديما قليله لا ممكن مع فيرست انجكشن ريبيت الاو سي تي، انه ممكن يوقف لك الدنيا ويلاقي الدنيا ماكلور ثيكنس بيرجع نورمال او رينيل تو ذا نورمال، ممكن توقف الدنيا دي. في سؤال من دكتوره منى جمال بتسالني على when to repeat the next injection if needed. ما احنا زي ما اتفقنا البروتوكول بتاعنا اللي احنا ماشيين عليه ان احنا اول 3 انجكشن لازم تبقى الانترفال بينهم 1 مانث. بعد ال 3 انت هيعمل ايفالويشن للاو سي تي والفيجن بتاعت العيان. الفيجن بقى كويس والاو سي تي بقى كويس او نيل دراي، خلاص ستوب انجكشن، وقف شهر. كده انت كده وقفت شهر غير الشهر الثاني، يبقى انت كده عامل ستابلايز الامور ده شهرين. اوكي؟ المفروض انك انت بدات في اللاين تريتمنت الثاني هو اسمه تريت اند اكستند، انك انت بعد شهرين تو انجكت العيان حتى لو ما فيش عشان تو مينتين دوت، وتستنى عليه شهرين وتعيد الاو سي تي. الاو سي طلع كويس هتبقى استنيت الشهر الثالث وتبدا بقى تاني تعمل انجكشن الثالث او الانجكشن هاويفر، كده هيبقى انجكشن الخامس. تمام؟ دي كده اول ثلاثه خلاص خدتهم، فبعد الخامس ده كده الانترفال بقى 3 شهور، هتعيد الاو سي تي بعد 3 شهور تاني وتشوف الاخبار ايه وهكذا. تريت اند اكستند اكوردنج لده. في ناس بتعمل تريت اند اكستند كل اسبوعين، في ناس ممكن تعملها خلال شهر، از ديبند على الحاله. طبعا انت في كل قصه دي انت بتتابع العيان فيجن واو سي تي مايكرو ثيكنس. تحت امركم، واتمنى يكون الموضوع واضح. طبعا الايميل بتاعي موجود في اخر السلايد لو في اي اسئله، او تحت امركم في اي وقت. شاكر جدا ليكم. اقصى مده ما فيش حاجه للاسف، تريت اند اكستند للاسف ما اكستند، بس ماي اكسبيرينس اللي حصل معايا كالاتي، انا عندي عيانين حقنوا بدات في الانجكشن بتاعهم في اول سنه اراوند تقريبا 6 حقن، تمام؟ تاني سنه نزلنا لثلاثه اونست، بعد تاني سنه العيان ما خدش اي انجكشن اونست. يعني تقريبا انا بعمل فولو اب للعيان ده بقاله اكتر من 5 سنين. اوكي ده انذر اكزامبل، بس الحقيقه دوت ده عنده تايت كنترول للبلاد شوجر، العيان ده بقى زي الفل والبلاد شوجر بتاعه وذين نورمال رينج. بس انت النقطه بتاعتك انك انت كل ماده في التريتن ستين انت بتزود الانترفال، سواء زودتها باسبوعين زودتها بشهر، فانت تزود. فلكن انت تتخيل عيان بعد الانجكشن ده قعدنا 4 شهور ما فيش اي حاجه، از جود. العيان بعدها احسن، بقينا 5 بقينا 6 وهكذا، فالانترفال دي بتزيد جراديوال. اوكي؟ فكلمه انك انت ما فيش ليميت للتريتن ستين، انت بتزود المده بتاعت الفولو اب ما دام العيان كويس والفيجن بتاعه كويس. بس في فاينل انت في الاخر ممكن تلاقي العيان بقى استابلايز ومش محتاج اي انجكشن ليتر اون وانت الامور ماشيه كده. Do you recommend treat and extend or on demand؟ والله بص هقول لك لحضرتك على حاجه، انا احنا معظمنا ماشيين على treat and extend. تمام؟ انت هي الفكره كلها في البي ار ان، ان هو انت العيان حصل له دروب اوف فيجن، بدا عنده ماكلر اديما. طب الماكلر اديما اللي حصلت ديت ما هو ممكن يكون نيكلكت الفولو اب حوالي 5 شهور. اوكي؟ وبالتالي الماكلور اديما زادت لدرجه كانك لسه بتبدا معاه، فانت في الحاله زي دي ده سنجل انجكشن مش هتنفع، انت كده هتعيد الثري انجكشن من الاول، وان لم يكن ممكن تعيد السكس انجكشن من الاول. فاي بريفير انك انت تعمل تريت اند اكستند، بس تريت اند اكستند زي ما اتفقنا انت ممكن تزود الانترفال بتاعك مع العيان، يعني زودها شهر،
لو لقيت حصل ريلابس او حصل ريكرنس في الحاله زي كده قللها وتبقى اسبوعين في الليتر اون في الفيز بتاعتك او في التريت اند اكستند بتاعتك. بس اي فيل ان التريت اند اكستند هيبقى ماتش بيتر عن البي ار ان. في اي حاجه تانية؟ ميرسي جدا ليكم، شكرا لمشاركتكم، شكرا لحضوركم، واتمنى يكون الموضوع ونشوفكم ان شاء الله في المره الجايه. احب اشكر برضك تاني الجروب اللي ورا الكاميرات بصراحه، واشوفكم على كل خير. يلا سلام عليكم.